سلام سلام فتواتن كبرانا أمل العلم تركوا نيشان على بيتسل ببزلهم هو سلامكم بزح ترفي وللي كبرات حواتي انكو عدما نافشان علي بسلام مزاهم نيلو معنتي فيديو زخوين كعاني فلي بزبله واغا نايقازا مسرحي كان ديني هو نزبل حيزالكم مزيني هو بتعميك الناش يرئينا زلو بفلاي سمينتو مالتيو كبرات حواتينا تايزا أكل قناش يرئينا نزبل كناقركم إياه اسكعبي رفز آما تخطاتلو نيشانالي حدش تزخونكم سابسكرايب نبارات زخون كنكعا لايك شر ناقوركم أبرتاتعني لايك شر نتقور ليكعا كابلبي نامسكونكو إياه مالتيو كبرات حواتي سلزي كبرات حواتي ياهلو معنتي دقمتي 19 ويكعا أكتوبر 29 يزخون زلو مكنياتهم كاب جزانا كم معلتنا معلتي سلازي فلالو واقو معلتو متقاس جلدن كلنا ايو لو ما عند فليزا بلو واقا قرقورو بلوكيت حيزلكم مزينيهو كالتهم دمو كمنياو حفشاو ناي تندينو حوصا امني تصار كله مالتيو እና ንብዙሕ ግዜ ቆርቆሮ ይሰራሕኹ ነይረ ሎማ ዓንቲ ቆርቆሮ በባዓይኑ ትሕዘልኩም መፅየኒኹ ማለት እዩ ንቻናለይ ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ነባራ ዝኾንኩም ከዓ ላይክ ሸር እናገበርኩም አበረታቱዕኒ ላይክ ሸር ነትገብሩለይ ካብ ልብና መስግንኩ እየ መጀመርያ ንሪኦ ዋጋ ቆርቆሮ ይክኸውን ክብራት ኣሕዋተይ ዋጋ ቆርቆሮ ብክልተ ዓይነት ቆርቆሮ እየ ሒዘልኩም መፅየ ዝኒኹ እቲ ሓደ ኣርት ይበሃል ተሓደ ደሞ ሮማን ይበሃል ማለት እዩ ስለዚ ናይዚ ሮማናት ዝበሃል ቆርቆሮ ርግዘቱ በዓል ነጥቢ 50 ወይ ከዓ 4 ፈረቃን ማለት እዩ እዚ ማለት 4.50 ማለት ርግደቱ ቲክነሱ ማለት እዩ በር ወይ ቁመት ወይ ጎን ይኾናል ቲክነሱ ወይ ከዓ ርግደቱ 4.50 ወይ ከዓ 4 ፈረቃን ይበሃል ናይዚ ዋጋ 100 ብቻ ማለት እዩ እዚ ዋጋ እዚ ኣብ እይንተልኩምኒ ኣብ ከተማ ዓዲግራት እዩ እስኪ ኩሉ ግዜ ኣብ ዓድዋ ይሰርሕ ነይረ ካብ ዓድዋ ውፅእ ኢለ ደሞ ማዓንቲ ዓዲግራት ሰሪሐ እኒሆ ቀፂለ ከዓ መቐለ ሓበሬታ ዝቐብለኒ ሰብ ተረኺበ ብትኽክል ክሰርሐልኩም እየ ማለት እዚኣ ግን ኣብ ዓዲግራት ትኸውን ዘላ ካው ቆርቆሮ ከዓኒ በአርት ተደሊኹም በአርቲ እዚሁም በዓል 4 ፈረቃን እዩ 180 ካብ ናይ ሮማናት ናይ 80 ቅርሺ ልዩነት እንሄው ያው ናይ ፋብሪካ ልዩነት ይንበር ኩሉ ጠንካራ እዩ ግን ናይቲ ፋብሪካ ልዩነት ተዘይ ኮይኑ በዓል 4 ፈረቃን ክልቲኡ ጥንካሬ ግን ቆንጆ እዩና ዝቐነሰልካ መግዛእ እዩ ማለት ሓደ ግዜ ከመዲክራት ኣሕዋተይ ዝኾነ ፋብሪካ ሕዚ ሮማና ዝበሃል ፋብሪካ ዝፀንሕ ፋብሪካ ንሕር ኮይኑ ሰብ ከዓ ካብኡ ለሚዱ ስለዝፀንሕ ንዕኡ እዩ ንእሽተን እንትንዝል ካብኡ እቲ መበል ካልኣይ ዝመፅእ ፋብሪካ ደሞስ ከዓ ዘፍልጥዎ ብዙሕ ሰብ ከዓ ዝፈልጦ ቅንስ የብልዎ እምበር ሓደ ዓይነት ጥንካሬ እዩ ስለዚ ኣብቲ ዝቐነሰልካ ከይድካ ምግዛእ እዩ ቲክነሱ ንሕር ሓደ ኮይኑ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ እና ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ተንዲኖ ዘሎ ዋጋ ይክኸውን ተንዲኖ በዓል 14 ናይ ቱርኪ ብራት 2800 ደጋዕ ቤት ወይ ኣብዚኣ እንኳን ይቅርታ ተንዲኖ ቅናሽ የርኤናን ዘሎ ማለት እዩ ካብኡ በዓል 12 እዩ በዓል 12 1900 ዓዲግራት እንዲያም ብጣዕሚ ቅናሽ ዝኸውን ነይሩ ካሊ መዓልቲ ግን ብረት ውስኽ ዘበለት እያ ኒሃ ዓዲግራት ማለት እዩ ካብኡ በዓል 10 እዩ በዓል 10 ብጣዕሚ ቆንጆ ዋጋ ሒዙ መፅኡ እኒሆ 1280 ብፍላይ ቪላ ገዛ ተስርሓ 1280 ብጣዕሚ ይሕሳር ማለት እዩ ምክንያቱ ምስካብ 1300 በፂሑ ስለዝነበረ በዓል 10 ብጣዕሚ ቀኒሱ እኒሆ ቪላ ገዛ ተስርሓ ካብ ቢም እስካዕ ኮለን ብደንቢ ዝኣኽለክን ቢም ማለት ናይ መሬት ምናልባት ናይ ላዕሊ ኦምና ቆርቆሮ ስለዝሽከም በዓል 12 ክኸውን ይኽእል በዓል 10 ክኽእል ይኽእል ማለት እዩና ከም ምስራራሕ ኾን እዩ ስለዚ ያው ቪላ ገዛ እንተስርሓ ብዙሕ ኣይጎዳእክን ንህድም እንተስርሕ ደሞ ኣብ ህድም 8-10 ስለዝኾነ ደሓን እዩ ብጣዕሚ ትጎድእ ዘለታ እያ በዓል 14 ማለት እዩ ስለዚ ካብ ቀፂልና ንሪኦ 8 በዓል 8 ብረት ይክኸውን በዓል 8 ብረት ናይ ቱርኪ እዚኣ እውን ብጣዕሚ ወስኺ ገይራ እኒሃ 870 820 30 50 ነይሩ ምስ 70 ኮይኑ ነይሩ ማዓንቲ እና ክብራት ኣሕዋተይ ሓፈሻዊ ገዛ ምስራሕ ትርከቡ ወይ ከዓ ሓሳብ ንዘለኩም ገዚኻ ምቕማጥ እዩ ብድሕሪ ሓዚ ክቕንስ እዩ ማለት እንድዕ ተስፋ እዩ ዘቕርፅ በእውነት ግን ከምዚ ኣጋጣሚ ሓደ ግዜ ናይ 20 ናይ 30 ቅርሺ ቅናሽ ገብር ከሎ ኣብቲ ዝቐነሶ ግዜ ምግዛእ እዩ ከመይ ትሪእዎ ቀፂልና ንሪኦ ከዓኒ ዋጋ ሕውፃ ክኸውን ናይ ሎማዓንቲ ዋጋ ኩሉ ዓዲግራት እዩ
واقع حوزة أو كتما عدقرات نحنت بياجو ويكع سينوتراك زعباي سينوتراك بعد 16 متر كيوب بحال مالتي 45 شح تبعلكم الله مالت كاوزي تحت كل خير جن بولكت أنا كنا نسأل تخينا يا ويقراس كده تخينا كاو دمو تأزاريو تأزار أو كتما عدقرات نحنت بياجو ويكع نحنت سينوتراك 50 كلتن شح ما يزوي كرات حواتي أنا زن سينوتراكاس كم زعبيتي مثل روجن بزعبيتي هنا بيانس بكون تالي سكر 400 كنت تابع عليه زعلنا أنا كو 5 شح خلتش حق الزعنا مثلنا بتعمل اشتياتي يعني بتعمل يخبر زحز أزار مالتي لازم أو كتم عدكرات كم زي مثل كاو النريو واقع أمليك خون ككل زجود النازلو ناي أمليو حوز أزار بيانس حنت بياجي قليا أملجن عفسارتنا أما الشاتا عفشنتيت بزح لازود أملي بتعمل قورينا نهرق عبيت ويقدر نحر اللي أمهم بيتسا خاف قدر في حرك نمزع ناي مكينة سوسنا ناي سرعة نزو سنها فيكن امنها عدخ نمزع حكاية ان حرك قدر كوين بيت ساكن ويكعزكو عات امنتها الإكل مالتيو إنه امني بزتعم يزقرم إسران 4 شحيو أكتا مع الدكرات ولا أبيتم بوتها تخيركم مع عدو حسا مساساليو إسران 4 شحيو نحن تبياجونا بس لا يدوم أملك الزعان كله كم فليو كم حوز أزر بدين باين تنايلنا أمن بتعمي خبر بس حساب يقول الواقع أمني كأوه عني بيانس 140 150 160 كانس يقول لا 10 بياجو يأكلن 10 بياجو مالت حسابه لعلي 100 قرن شح مسألة مالت يونا بتعمل كلتا 100 قرن شح مبر يمسألة الناس رزرسكي كبرات حواتي تتقاري تطعي زي ما لسالنا يعني امنا 15 نيرو لومي 4 أزفوسيهو قاتلنا نريخ عن نفتي بتعمي زحق زينا كنحلف كلنا ناي سمينتو هاقاي سمينتو يبال ياتبل جن سمينتو كيت شوار بيانس كاب يكال سكاب مقاوي زليات أنا ساتنبر كاو بدحارس لازوسه كيت زانا قوغازي حمامات ونكاليو أما حاجاي تخينو سكاب شدش ورحي يسألن حيو أكرم تخاس كاب 3 ورحي شدش 3 ورحي جيرا زفالي زلخو أقمامتو أيو رحل نقرا يفتن أو تحتي خمس تريوا لكم كارتون نزيد أولا نجر جاكم العل تبلوا لكم كافت مريت بيانس ناي 5 سنتيمتر العلا بالكم تعمدوا بزر يدومو ما ينجر كفاس يولن كيرهد مياتهم ما يطون تيلاتا بتعمل كوحيات خون مالتنا جزيها ماماتي كالي كنت نبدأ مقباريونا سمينتو عدقرات شحن 180 انيهو مالتيو دعم قنجو قحيز وز انيهو عدقرات مالتيو انا يو نيجزا مسرحي كمزي مثل بلوكيت 4 قرش بعل 15 4 قرشي بعل 15 بلوكيت 4 قرشي إذا بعل 10 دوما 4 كلتن تمساساليو إنها كمزي أتمثل لك عبيت وي معرين نيلو ما عنتي زنابرنا نيجزا مسرحي فيديو زي مثل نيرو